አርዕስተ ዜና ኢትዮጵያን ኤጀንሲ ልምዓት ፈረንሳይን ስምምዕነት ሓገዝ 28.5 ሚሊዮን ዩሮ ተፈራሪሞ ኣብ ኢትዮጵያ ሎም ዘመን ጥራሕ ልዕሊ 7.7 ሚሊዮን ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዝራእቲ ከም ዝተሸፈነ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም ካብ ዜና ወፃኢ ሕብረት አፍሪካ በሶማሊያ ሰላም ምርግጋእን ልምዓትን ንክህሉ ንዝግበር ጻዕሪ ንምድጋፍ ቆራጽ ከም ዝኾነ አረጋጊጹ سلام زخوركم تملكتنا كما يتمسيو لكع ساعات حاد خوينو كم تلمود نس ساعات تدالو زيناتات حزنا مصينا لنا زيناتات اندامراحكم سخمصنح انا ابراهيم فسام فلما بحصرت زيناتات كنجمر مفلفل حيل الكتريك كويشا نصقمات قطبا حزبي بزفتح ملكعو اب مناص كم زركب تغليصوم اب بايتوكل حزبي وانا تصواعي منغستي منستر تسفاي بلجيجن كالوت العلوت سبا سلطان منغستن نبروجكت قدب مفلفل حيل كويشا الكتريك تعذيبهم اللهم ابتوان هنصاتتي بروجكت سان 5 متاوي مبصحو استقلص انتخون اتي بروجكت بمسارات استتحازلو غزم نمززام العول سراحتي يسالت كم زلو تحبير لهم 2.5 بليون يورو وصاي استغبرلو زي بروجكت بمسارات استتحازلو غزم هنصاتو كم زازم تصبيت يغبر ركب حزبታት ክልላት ዓፋርን ሶማሌን ንምጥንኻር ዝዓለመ መድረኽ ዘተ ኣብ ከተማ አዲስ አበባ ይሳለጠሎም ኣብቲ መድረኽ ዘተ ሚኒስትር ዴኤታ ሰላም ከይረዲን ተዘራ ሓላፊ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ምክሪ ጉዳያት እስልምና ኢትዮጵያ ኡስታዝ አቡበከር አሕመድ ምሁራን አቦታት ሃይማኖት ዓበይቲ ዓዲ ከምኡውን ተወከልቲ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ተረኺቦም ኣሎም ሚኒስትር ሰላም መሐመድ ኢድሪስ ትማሊ ኣብ ዝተኻየደ ቅድመ ዘተ ብምርካብ ከም ዝገለጽዎ ህዝብታት ክልቲአን ክልላት ሓበራዊ ታሪኽ ዘለዎም ንብዙሕ ዘመናት ብፍቕርን ሓድነትን ዝተሰጋገሩ እዮም ኢሎም ሓልሓሊፎም ዘጋጥሙ ጸገማት ብምፍታሕ ዘላቒ ሰላም ንምዕሳልን ሓበራዊ ልምዓት ንምርግጋጽን እናተሰርሐ ከም ዝኾነ ድማ ተዛሪቦም ክብል ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቦም ኮሚሽን ጉምሩክ ኣብ ኣሰራርሓ ጉምሩክ ምስ ኣፍረይቲ ትካላት ዘተ የካይድ ምህላው ተሓቢሮም ኮሚሽነር ትካል ደበሌ ቃበታ ኣፍረይቲ ትካላት ንዝገጥሞም ጸገማት ምላሽ ንምሃብ ኣብ ምንቅስቓስ ኢኮኖሚ ኢትዮጵያ ዘለዎ ግደ ንምዕባይ ጠመተ ተዋሂብዎ ይስራሕ ከም ዘሎ ተዛሪቦም ኣፍረይቲ ተዓውዲ ንምብርትታዕ ዝተፈላለዩ ተግባራት ምክያዱ ብምሕባር ብፍላይ ኣብ ምምሕያሽ ሪፎርም ኢኮኖሚ ዝበረታታዕ ውፅኢት ምምዝጋብ እዮም ተዛሪቦም بخال وجن دماتي كوميشن أسرارحو بتكنولوجي بمحجز بوليسيتات نمحياش زصرحهم تجبرات تتصرحت مقانوم حبيرهم اللهم تي كوميشن أسرارحو كاب ممعبالن كاب ممحياشن بزحلفة مس أفريت تكالات زلوت زتوادد أسرارحان متنخر كال تقرأت أنفت مقانو جليس يوم بفلاي أبك أرز مكلال جبرن مسل تجبراتن أفريت تكالات نمبرتتا زصرحهم مقانوم عبرهم ኣብ ቻይና ናንጂንግ ዝተሳተፈ ጉጅለ ልኡኽ ኣትሌቲክስ ኢትዮጵያ ናይ ጀግና ኣቀባብላ ተገይሩሎም ኣብ ቻይና ናንጂንግ ኣብ ዝተኻየደ መበል 20 ዓለም ለኸ ሻምፒዮን ኣትሌቲክስ ውሽጢ ገዛ ዝተሳተፈ ጉጅለ ልኡኽ ኣትሌቲክስ ኢትዮጵያ ሎሚ ንግሆ ኣዲስ ኣበባ ኣትሎም እቲ ጉጅለ ልኡኽ ኣብ ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ቦሌን ትበጽሕ ናይ ጀግና ኣቀባብላ ከም ዝተገበረሉ ካብ ፌደሬሽን ኣትሌቲክስ ዝተረኸበ ሓበሬታ የረድም
نتيلوخ منستر ديتا بحلن سبورتن مكيو محمد بريزيدانت كوميتي أولمبيك إثيوبيا دكتور عشبر ولد جيورجيس بريزيدانت فيدريشن أثليتيكس إثيوبيا كوماندر أثليت سلاشي سنن أوعيز تقوار لما قايشن أبا استرخبلو قابلات غير لهم اللهم إثيوبيا أب عالم لخ شامبيون أثليتيكس وشت إجازة كاب عالم سالسيتي كاب أفريقيا دما قداميتي بمخان ود درام الزما يفلت إثيوبيا نجنس لمعات فرنساين سممعنة حاجز 28.5 مليون يورو تفراريمم تي سممع منستر ديتا جنزب إيوب تكالين كمون دايركتور تي إيجنسي أب إثيوبيا ليوس أنطونيو سوشي تفراريمم يوم تي حاجز نتجبر كلاي ريفورم حاجر بوك القطبة حويسو إثيوبيا نتو جنوم زلا وسنتي زبالو إنشيتيفات ريفورم قطبة زوع المخانو تجلسيهم دكتور إيوب تكالين يتي حجز أوانو استجبر مخانو بمتكاس نقصالنت دقافتي إيجنسي أمسجينوم يوم ليوس أنطونيو سوشي بوغونوم تي إيجنسي إثيوبيا زجبر حجز أتنا خيرو كم زقصل مرققاتهم كابتن منستر استرخب حبريتا يردم حفشاوي هوسبيتال كويحة نلعلي حدشحن كلتا ميتين وقنات نسا مقفاف حكمنا مرعيني كمزهب آفليت اللهم أتي حكمنا كاب كلتا كساب شومن تميازا قتشحن 10 عام تبرت كمزو وهابي تقليز زولهم أكايد السرا حفشاوي هوسبيتال كويحة ايتا مرسا قبرس اللاسيم بيرو حلوات عنا مس عالم لخاوي بروجكت هيماليا كاتراكت بمسارة زقورو متحباريو اتي حكمنا كوهابي لهم نتوم تصقم مرعيني زلوم وقنات نتا حكمنا كمزي بمحبار كاب كلتا كساب شومنت ميازيا قتشحن 10 عام تمرت اتحيزوم نابتي هوسبيتال بممزا كرأيون حكمنا كرخون كمزخولو أفليتوم يوم تحكمتي وتيتات موقعازيان مقبن بتتكال كمز شفن اللومقون عرقاقيسوم معد زينا حزوني قصل تملكتي حزر ما بزرزر نابز حزنا مزيناتات كحلفكم نقصالي حد عمت بوعلي سممعنات بريتوريا استطايشه غزياوي ممحدار كلل تግራይ سرحو كم زقصلن اب مزنت زحازول قسبات متعرراي كم زهلون اب استغلصلو على بايتو كلتزبي نمحبرسب استسلع بجت نربحا عطوق حيلي وعل كم زهلوم مسرت وعلي سممعنات بريتوريا DDR قبو تتقبار كخوين قدما مستر أبي حمد معدا أقربهم يوم مرحا سلام مرسا زرزر اللوو قندوانين منجستي وحسنا محبرسب مرققاتيو وحسنا محبرسب مرققات بقندي كاب زسروح زعبات التحدى أب محبرا وعودي وحسنا حقي معقابيو بوليتيكا ودليت حقنا بقول نجيرو كينات جهود مسخونة محبرسب تجراي بحافشة هاجر كخفل زي قبوه خفيليو إزز أجم بوتهدروا أجباب نبجاف لعلنا أبزبط حلو بركي بكينات سعر يزخون بحدجز زركب أكل طرح مقانون زي أب لعل زلاق السلام زنورات الواجم متوشت بمئتو لعلنا هاجرن هزبن بزي سابقن حدنت بزقت صل سخون وسانة نقول بمبال تلازا بايواجن بمسرة زقربو بزي من مقدم خونة منجست زقمتو مدرادر نتبتات قبلية ناب وعل اسم معنت بريتوريا تبصحاب بمسرة وعل اسم معنت بريتوريا جزاو من محدار تتعيشو منجست 500 سلطان نايمونان حقاو مسرة انتلوون سلسلام ولا مداركتا أكالات قريتو يسمعلو قطتا تلازاباي أكال نتخبابي بجزياو نت كم محدرون نسروح منجست النت زبكع ديمقراسيا ومرصع زبصح حدرا
أب العلي اتجزيو من محدار علبة دحري وعلى سممعنة بريتوريا بمسرة حق منجستي جزيو من محدار ناي متياش مسل نمنجست فيدرال زتو هذا كم مغانو نأيتجيتا شوردا رسم محدار جزيو من محدار كل التقرأ جيروم خبر قدامي منستر شيء موم كابينيو متايشوم نخلت عمتات سرحوا من دا سرحوا صنيحهم يوم أبز خيد زي بمنجست فيدرال وعلى سممعنة بريتوريا تتجباري أب مقبر عن كفكفات كم زلو دا تجلس مصنحو يذكر قدم سمون أيتجيتا شوردا نمراقب تحفاش أب ذهب ومبري زجلس ومحققات محبرسب بصفحات يجلسهم كم زس أنحون يفلت زتجلسوا عن كفكفات ناب زبرة خبرك سجيرهم ناب بيت عيوتات كاب أفلتو جزيو من محدار وزاي ختام بيت عيوتات مهجارن مزنة مقيارن بروين دات سالته بمأخنات مراقب تحفاش أب تكل الزركبون محبرة وميدياتاتن بزتفلالي قرصي رؤيات خوينهم اللو نزت حسات حق زمرح زلو جوجله زخدلو زلو أقباب زي قبوونة بمزخخار أبالات بايتو وكل تزبي فيدرالويت ديمقراطية إثيوبيا أب سرع وعلى بيت مغرو وكل تزبي حق وفاي زخونه جيزو من محدر كتايش حتو نقدماي منستر أبي أغربهم يوم يا سلطان سوس يتقرأ حزب رشد منسات طامع سلطان نمحبر السب تقرأ عرفت خليو سلام وحسك يخون سممع بريتوريا ناتا تحاسي يركب زوم تحاسي كإرناو يقبا إلي أمن منجستي كتجبر زجباون بمسرة بريتوريا كتام زعرف الله أقبابي تلازاباي زخنا منجس فيدرال حويسو بارت بلتقنا زحاقفن أب تجراي زنقاساسو ودابتات بوليتيكا زحزن نتخلل زمرح تعنا زعسلو ودابخ فتر زجبا يمثلني كور قداماي منيسر زي العلو زلخو زعبا ناتوم تمتا زليو يمثلني وعلى سممعنة بريتوريا بزحات حجرات لمدو زقسملو مخانو زحبرو قداماي منستر أبي وتهدرو لعلنانا كي يجهرنا سلسلام زوسنا يو تاريخاو فتساميو يبلو بريتوريا تاريخاي سمنتنا لبزوج لمد سممع بريتوريا تاريخاو سممعيو نبوزحات لمدي كقسمو عدل زفتر سممعيو زي تزا زمن استعاوتنا لون كينات دوبيلنا سلسلام قعزتات جمرنا ليو ما نمسب تاريخ ولا انت زقلابت زي رخوو نسلام زلنا العل دليت زرقنا ليو مغالن مقصصار حدخلته معالتي ابسترفو كونتات منيو نلزب نقدمي تزهب ازي اب تاريخ إثيوبيا يلن اتي من لزاب لعل ربحا ترخيبو ليو أب كل التجراي سرع منجستو منقصقاس بايتا كحز بمسرته على سممعنة بريتوريا قدموا منجسته صابيو عتكزل على عطق حيلي كساع فوكس تعتقتات ناي مفتاح قدنت اللو زي أقدد سممعنته مع قفاف زللو منجستي زتفلالي منجستو عمامات بايتا تحيزو سلتربح النت مع برسب محدراون طلب لمعت كل التجراي نمملا كاب دقف كساع حلف بجت فاينانس وحزتات زوح زلو مسرح حانسيتو أب زحلفو عمتات زتفلاليو محبرو طلبات نمملا سرحت تندوقنا موتيو اتعد كفوتحيو ناب محبرسب تتنبيرو ما أقرك خون زقبا أمنسي هزون نربحا محبرسب زتسلع باجت نعو فسس يقبر مهلاون محبرسب قبل على صقم يدربو مهلاو خبر قداماي منستر أبي يبرهمو نتفت أمنتو صاوعي تقريبهم تمزابلتي ناب مربتهم نمملاس بقص رايان تسلمتن عود سراح مسرحو حبيرهم بقص والقايت زترفو سراحتات كم زلو يقلصو يتوسطن مكراوش بينورو DDR بتموالا منقد التفصم استوسون فتناتات انتلوون DDR بستمالة منقد يتفصمان DDR زي مفصامو باندو زهسة محبرسب كل التقراي كامورو كخوعتون عدخل معوزخو لمناسيات بشون وتعدر عب كامبتات عسيلوم نخلل التقراي سلع بجت مولو بمولو نغلب زو علوات وحينهم عب كل التقراي لمعات بايتا خزي خيلن مالتيو ببيلين زوتر جنزبيو عب لعليوم زتفزلو ببورحو إذا جنزب نلمعات تويعلو بركز ولا ربحة بايتا سلازحز اتي DDR نحفشاو سلام طرح انت زي كونس باطتا نمحبرسب كل التقراي تربحة سلازقبر بستمالا أقباب تفصامي كوني قبا تمزابلت بزملكت أبرايان تسلمتن زبرتات عسراح تساريحيو أبكباب والكايت استجمر من قصاصات بزد الأقباب أي تسالتون أبزو على بايتو كلت هزبي كم منجستي قبو تحببر تتغيرلنا تمزابلتي وعلى حدر كيبلنا نام مربتهم نمملاس دلواتينا كبلو مقلاتهم يذكر جيزاو محدار نقصال حدا عمت سرحو كم زغصلن عبل علم الزنت زحزو الكسبات قلم التعرايات كلو كم زغل أبز سرعو على زقلتو خبر قداماي منستر أبي محبر السب تقراي بهاقو سلام اللمعة مغانو حابيروم يوم أب إثيوبيا لوم زمن طرح كاب 7.7 مليون هكتار زينس مريت باستفرالي زراعتي كم استشفنن كاب زي دما لعلي 300 مليون كونتال مرتي تثبيت كم زقبرن قداماي منستر أبي حمد قليصوم
أفريتن حرستوتن بوغنوم كاب منغستي استفلالي حاجز يرخو مهلاوم غليصوم اللوم مولو برهان قرمعي ኣብ ክልል ማእከላዊ ኢትዮጵያ ነባሪ ምብራቅ ምስቃን ወረዳ ዝኾነ ሓረስታይ ነጆ መሐመድ ካብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ስርናይ መስኖ ሓጋይ ምፍራይ ከም ዝጀመረ ዝገለጸ እንትኾን በዚሁ እውን ዘበረታት ውጽኢት እናርኣይ ከም ዘሎ ገሊጹ እዩ። ከበጋ መስኖ ስንዴ ቢያንስ ከአንድ ጥማድ 15 ኩንታል ካብ መስኖ ስርናይ ሓጋይ እንተናእሰ 15 ኩንታል ብሄክታር እንተበዚሑ ክሳብ 60 ኩንታል ይርከብ እዩ። ለብዘበን ግና ዝሓሸ ምህርቲ ትጽቢት ይገብር እየ። ምህርቲ ለብዘበን ኣብ ዝሓሸ ብርኪ እዩ ዘሎ። ሓረስታይ ተፈራ መኮነን እውን ነባራይ ወረዳ ምብራቅ ምስቃን ወረዳ እንትኾን አቮካዶ በመስኖ ሓጋይ በምልማዕ ንዕዳጋ ወጻኢ እናቀርበ ከም ዘሎ ገሊጹ ካብ መንግስቱ እውን እኹል ዝኾነ ሓገዝ ይረክብ ከም ዘሎ አረዲኡ እዩ። ማሳው ስፋት 3 ሄክታር ነው። እዚህ ማሳ ላይ በቁጥር ደረጃ 1040 አሉ። ስራሕቲ ዝሕርሻ 3 ሄክታር እዩ። 140 ዝኾነ እግሪ አቮካዶ ኣሎ። ካብዚ ምህርቲ ዝላዕለ ውጽኢት ትጽቢት ይገብር እየ። ብማሕበር ውዕላ ሲርና ፍርያትና ናብ ወጻእና ተላኸ እዩ ዘሎ። ቅድሚ ሕዚ በዓል ሞያ ሕርሻ ጣብያ ሓገዝ ኣይገብረልናን ነይሩ። ሕዚ ግና መሓውር ናብ ሓረስቶት ቀሪቦም ሓገዝ ምግባር ምስ ጀመሩ ሰፊሕ ዝኾነ ግልጋሎት እናረኽብና ኢና ዘለና። ብመንግስቲ ኢትዮጵያ ዝለዓለ ጠመተ ካብ ዝተዋቦም 5 ዋና ዋና ዘፈራት ሕርሻ ሓደ እዩ። ኣብ ዝሓለፉ 8 ወርሕ እውን ኣብ ዘፈር ሕርሻ ተስፋ ዘውጽኢት ከም ዝተረኣየ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ቅድሚ ዝተወሰኑ መዓልታት ኣብ ዝተሳለጠ ዘተባይቶ ወከልቲ ህዝቢ ምግላጾም ይዝከር። የኢትዮጵያ ግብርና ከሌሎች ሀገራት የሚለየው አብዛኛው የእርሻ ማሳ ሕርሻ ኢትዮጵያ ካብ ካልኦት ሀገራት ዝፈልዮ ናብ ኮመርሻል ፋርሚንግ ዝዓበየ ብዘይምዃኑ ነዚ ንምምዕርራይ ማእከል ዝገበረ ስራሕ እናሰርሕና ጸኒሕና ኢና። ዝሓለፉ 5-6 ዓመታት ዝተሰርሑ ስራሕታት ሎም ዘበን ጥራይ ኣብ ታሕቲ ናይ ዘለዋ ሓረስቶት ሽፋን ዘራእቲ ካብ 17.5 ሚሊዮን ሄክታር ናብ 20.5 ሚሊዮን ሄክታር ክዓቢ ኽኢሉ እዩ። እዚ ዓብዪ ለውጢ እዩ። ኩታ ገጠም ዝብል ምንቅስቃስ ምጅማርና ብግልጽ ዝፍለጥ እንትኸውን ክሳብ ዝሓለፈ ዓመት ጥራሕ 8.7 ሚሊዮን ሄክታር መሬት በኩታ ገጠም ዝተሸፈነ እንትኸውን ሎሚ ዘበን ናብ 11.8 ከዓቢ ክኢሉ እዩ። ኢትዮጵያ ከም ሃገር ሎሚ ዘበን ጥራይ ካብ 7.7 ሚሊዮን ሄክታር ዘይንእስ ዘራእቲ ስርናይ በብኸባቢኡ ከም ዝሸፈነ ዝሓበሩ እቶም ቀዳማይ ሚኒስተር ካብዚ እውን ልዕሊ 300 ሚሊዮን ኩንታል ምህርቲ ትጽቢት ከም ዝግበር ምግላጾም ይዝከር። ስንዴም ብቻ እንደ አንድ የሰብል ምርት ብንወስድ በመኸር 4.2 ሚሊዮን ሄክታር ስርናይ ጥራሕ ከም ሓደ ዝራእቲ ተወሲድና ኣብ ቀውዒ 4.2 ሚሊዮን ሄክታር ስርናይ ተሸፊኑ እዩ። ኣብ መስኖ ሓጋይ 3.5 ሚሊዮን ሄክታር ተሓሪሱ እዩ። ብሓፈሻ ሎሚ ዓመት ኢትዮጵያ ካብ 7.7 ሚሊዮን ሄክታር ዘይንእስ ብዝራእቲ ስርናይ ዝሸፈነት እንትኸውን ካብዚ እውን ልዕሊ 300 ሚሊዮን ኩንታል ዘይንእስ ትጽቢት ይግበር። መንግስቲ ኢትዮጵያ ውሕስና ምግቢ ዜጋታት ንምርጋጽ ኣብ ዘፈር ሕርሻ ሰፊሕ ጠመተ ሂቡ እናሰርሐ ከም ዘሎ ዝገለጹ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣብ ዝተፈላለዩ ምህርትታት ሕርሻ እውን ዝነኣድ ውጽኢት እናተረኣየ ከም ዘሎ ገሊጾም እዮም። ዛሬ ኢትዮጵያ በአፍሪካ ከፍተኛው ስንዴ አምራች ሀገር አድርጓታል። ሎሚ ኢትዮጵያ ኣብ አፍሪካ ዝለዓለ ምህርቲ ስርናይ እተፍሪ ሃገር ኮይናላ። በዚ ጉዳይ ዘይሰማምዑ ሰባት ክህልው ይኽእሉ እዮም፣ ግን ድማ ተሓቂስ እዩ። ኢትዮጵያ ብምህርቲ ፍርናይ ካብ አፍሪካ ቀዳመይቲ ኮይና ማለት እዩ። ኣብ ስርናይ ጥራይ እንተይኮነ ኣብ ቡን፣ ኣብ ሻህን፣ ኣብ እኽልታት ቅብኣትን ዝለዓለ ውጽኢት ኣመዝጊብና ኢና። ንኣብነት ቡን ድሕሪ ለውጢ 700 ሚሊዮን ዶላር ዝኾን ኣብ ዓመት እንልእኽ ነርና። ኣብ ዝሓለፈ ዓመት ግን ዝለዓለ ውጽኢት ተመዝገበሉ ዓመት ስለ ዝኾነ 1.4 ቢሊዮን ዶላር ዘውፅእ ልኢኽና ኢና። እዚ ኣብ ታሪክ ኢትዮጵያ ፈላማ እዩ። ኣብ ዝቕፅሉ 4 ኣዋርሕ ብዝተለምናዮ ትልሚ ልክዕ እንተፈጺምና ናይ 2 ቢሊዮን ዶላር ቡን ክንልእኽ ኢና። ሕዚ ድማ ዜና ዕዳጋ ናበኹም ከብል እዮም። ኣብ ኣዳማ ፍሉይ ዞባ ኢኮኖሚ ዝርከብ ኩባንያ አንቴክስ ቴክስታይል ብ20 ሚሊዮን ዶላር ተወሳኺ መስፋሕፋሕ ይስርሐሉ ከም ዘሎ ኣፍሊጡ። ዋና ፈጻሚ ስራሕ ኮርፖሬሽን ልምዓት ባርክታት ኢንዱስትሪን ፍሳይ ታገሱ ምንቅስቃሳት ስራሕቲ እቲ ኩባንያ ተዘዋቢሮም ተዓዝዮም ኣለዎም። ዶክተር ፍሳይ ታገሱ ፍሉይ ዞባ ኢኮኖሚ እቲ ኩባንያ ዝጀመሮም ስራሕቲ መስፋሕፋሕ ኣብ ሓፂር እዋን ዛዚሙ ናብ ስራሕ ንክኣቱ ኣድላይ ደገፍ ከም ዝግበረሉ ገሊፆም ኣለዎም።
እቲ ኩባንያ ኣብ ዞባ ኢኮኖሚ ንልዕሊ 4500 ዜጋታት ዕድል ስራሕ ከም ዝተፈጥረሎም እውን ተገሊጹሎም ኣብ ቀጻሊ 5 ዓመታት ድማ ቁጽሪ ሰራሕተኛታቱ ናብ 20,000 ንምዕባይ ምንቅስቓሳት እናካየደ ምዃኑ ሓበሬታ እቲ ኮርፖሬሽን ይገልጽ። ኣብ አዲስ አበባ ካብ ኩለን ክፍለ ከተማታት ዝተውጻጹ 281 ኢንተርፕራይዛት ናብ ማእኸላይ ደረጃ ተሰጋጊሮም። ቢሮ ስራሕን ክእለትን አዲስ አበባ ስነ ስርዓት ምረቓ መበል 13 ዙርያ ናብ ማእኸላይ ደረጃ ዝተሰጋገሩ ኢንተርፕራይዛት ኣብ ሙዚየም ዓድዋ እናተኻየደ ይርከብ። ዕላማ ስግግር ኢንተርፕራይዛት ፍርያትን መፍረያይነትን ኢንተርፕራይዛትን ኣናእሽቲ ኢንዱስትሪታትን ንምዕባይን ተወዳደርቲ ንክኾኑን ምኽኣል እዩ ተባሂሉሎም። ፋይናንሳዊ ድጋፍ፣ ዝተጠናኸረ ድጋፍ ክእለት ቴክኖሎጂ፣ መስርሕን መሸጥን ማእከላት ምስፍሕፋሕን ምትእስሳር ዕዳጋ ምፍጣርን ዕድል ከም ዝፈጠረ እውን ተሓቢሩ። ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ወፃኢ ሰጊርና ኣለና። ሕብረት አፍሪካ ኣብ ሶማሊያ ሰላም ምርግጋእን ልምዓትን ንክህሉ ንዝግበር ፃዕሪ ንምድጋፍ ቆራፅ ከም ዝኾነ ኣረጋጊጹ። ኣብ ሶማሊያ ናይ ክልተ መዓልቲ ዑደት ስራሕ እናገበሩ ዝርከቡ ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ ሙሐመድ ዓሊ ዩሱፍ ምስ ፕሬዚዳንት እታ ሃገር ሓሰን ሼክ መሐመድ ተዛትዮም። እቶም ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ ነቲ ዘተመልኪቶም ኣብ ማሕበራዊ ሚድያ ኤክስ ከም ዝሓበርዎ ኣብ ሶማሊያ ሰላምን ምርግጋእን ንምዕሳል እናተገበሩ ዝርከቡ ፃዕርታት ኒዶም ሓላፍነቶም ካብ ዝርከቡ ንድሓር ፈላማይ ዑደቶም ኣብ ሞቃዲሾ ዝገበሩቶም ኣቦ መንበር ሕብረት አፍሪካ ኣብ ሶማሊያ ዘላቂ ሰላምን ልምዓትን ንምምፃእ ዝግበር ፃዕሪ ንምድጋፍ ቆራፅ ከም ዝኾነ እዮም ገሊፆም ዘሎም። ሶማሊያ መስራቲት ኮሚሽን ሕብረት አፍሪካን ኣባል ሃገርን ከም ምዃና መጠን ንኣህጉራዊ ሓድነት ሕብረትን በዓል ብዙሕ ወገን ምትሕባራትን ዘለዋ ቆራፅነት ኣጠናኺራ ከም እትቕፅል ኣረጋጊፆም እዮም። ፕሬዚዳንት ሓሰን ሼክ መሐመድ ብግድኦም ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት አፍሪካ ኣብ ሞቃዲሾ ዑደት ብምግባሮም ንኣዶም ብምግላፅ ኣብ መንጎ ሶማልያን ሕብረት አፍሪካን ዘሎ ምትሕባር ንምጥንኻር ንዘርኣይዎ ተበግሶ ምስጋና ምቕራቦም KBC ኒውስ ጸብፂቡሎም። ኣብ መወዳእታ ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም ኢትዮጵያን ኤጀንሲ ልምዓት ፈረንሳይን ስምምዕነት ሓገዝ 28.5 ሚልዮን ዩሮ ተፈራሪሞም። ኣብ ኢትዮጵያ ሎብ ዘመን ጥራሕ ልዕሊ 7.7 ሚልዮን ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዝራእቲ ከም ዝተሸፈነ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊፆም። ካብ ዜና ወፃኢ ሕብረት አፍሪካ በሶማሊያ ሰላም ምርግጋእን ልምዓትን ንክህሉ ንዝግበር ፃዕሪ ከም ዝድግፍ ኣፍሊጡ። ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዘም ስለምክታልኩም ኣዝና ንመስግን። ሰላም